السلام علیکم ایوری وان، انشاءالله که جور باشین، سلامت باشین ده هر جای که استین. شمو ره باز ده یک ویدیو دیگه خوش آمدید. اور یک تشکری خاص از تمام دوستا مونم که چینل مره سبسکرایب کده، لایک کده، ویدیوز مه تا حالی توخ مونه اور مره سپورٹ مونه. اور امروز هم استه یک روز برفی، برو هم زیاد برف موباره، تقریبا تا 90 فیصد گفته برف مونه. هسبند مه هم خانه نیه اور ما کد دانیال هم تنها استم، برو هم رفته نمیتنی چرکی برف هم زیاد استه اور برف هم موباره. د ازو خاطر گفتی برای خو یک مصروفیت جور کنی تا ټایم هم پاس شونه، کار مو هم جمع شونه. دیگه باز امو بهترین آپشن امیو بوده که خانه ره صفایی کنی، جمع کنی. ایز یوژول کار خانه کو همیشه استه. دن باشین تا آخر ویدیو کد از ما که ما امروز ده خانه چیز کارا مونم. کد بیبی آدم نمیتنه ده یک دفعه تمام کارا خو جمع کنه، ازو خاطر منه کار آدم زیاد گیپ مایه. دیگه از مم دیگه دانیال ټایم نان شده بود، ازو خاطر مم تمام کارا خو یک سایډ ایشته آمدم طرف نان دانیال. زیادتر ټایم هسبند مه که خانه استه، اونا زیاد مره هلپ موشنه اور ما میتنم ریلکس تمام کارا خو کنم. البته لایف استایل یورپ یکم سخت استه، چرا که ده اینجی آدم باید خانه خو ره سنبھال کنه، ایجوکیشن خو کمپلیټ کنه، کار کنه، چرا که وداوټ کار، وداوټ ایجوکیشن اینجی کم ټف لایف استه. اگرچه اینجی تقریبا استندرد لایف دره، تقریبا تمامی ایکولی زندگی مونه، بس برای ازو زیاد امپورټنټ استه که آدم از تمام اول ایجوکیشن خو کمپلیټ کنه اینڈ آفټر ایجوکیشن دن کار مایه. دیگه یک امپورټنټ پارټ لایف استه که آدم باید کار کنه، ادروایز لایف یورپ کم بورینگ. دن ازو خاطر دیگه بس آدم باید خود آدم منیج کنه، لایف ره منیج کنه، خود خو ره منیج کنه، تمام چیز ره بس آدم باید خود شی منیج کنه. مم دیگه تمام جای ره ویکیوم کده صاف کدوم اور دانیال ره هم بردم یک حمام ددم. دانیال هم حمام باز زیاد خوش شده، دیگه یک نیچرل چیز استه. ایون آدم کلان که حمام مونه زیاد فریش موشنه، ایون خوش شی مایه هر چیز. اور ازو بعد دیگه بس مم آمدم طرف کوکنگ، چرا که برای افطاری هم ما دیگ کدنی بودم. دن ټایم پیش مه کم بودک، ازو خاطر ما برای افطاری یک ساده چیز تیار کدم، آلو کدی لوبیای سبز. مم دیگه افطاری تیار کده بس رفتم پیش دانیال، گفتم که دانیال کم ټایم سپند کنم. دن ازو بعد دیگه تقریبا اگو نیم گھنٹه، 1 گھنٹه دیگه ما ټایم داشتم برای افطاری. ای هم استه افطاری بعد دیگه هر دویم کد دانیال گفت یک کم تایم پاسی کنی. دانیال هم دیگه تقریبا تایم خاو شی شدد، لیکن بازم خاو شی نمادد، باوجود که امروز کد از ما زیاد کار کدد. دانیال هم زیاد تایم نگرفت دیگه، یک چند منٹ وری بازی کد اور از او بعد او هم خاو کد. ای هم استه صبح، صبح شی زیاد برف کدد، تقریبا 10 تا 15 سانتی متر اور تقریبا تمام جای سفید شدد. لیکن خوبی شی استه که درجه حرارت دیگه د ازی ټایما زیاد پلس موشنه اور او باعث موشه که برفا زود آو شونه. تشکر ازی که تا آخری ویڈیو کد از ما بودین. اگه ویڈیو ما خوش شمو آمده، سبسکرایب، لایک، کامنت اند شیر از یاد شمو نره. ما هم ویڈیو خو امی جی ختم نوم. برای فی الحال خدا حافظ.